نماز the time تھی ڳیا، اڄ میں ایکوں ازمیناں، میکوں پہلے سودے ݙیندا، چاہ ݙیندا یا پہلے نماز پڑھدا ہے؟ اڄ میں ایکوں ازمیناں ݙینداں، ویندا ایندو ازمیناں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میکوں اے چاہ تے انڈا تاں ݙیو چا۔ میݙے نماز the time تھی ڳیا، نماز پڑھ کے پہلے میکوں ݙتی ونڄو، لڳے ونڄو۔ نماز پڑھ کے پچھے ݙیساں سودے بھائی، یار میں نصیب میکوں مل ویسی۔ یار، اے کیجھا بندہ ہے، اپݨی روزی کوں لت مار کے لڳا ڳیا۔ چلو، میں ٻئی دکان تے ونڄ وڑساں، دکان تھوڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر۔ اے ایویں اپݨی روزی کوں لت مار کے لڳا ڳیا۔ میں ٻئی دکان، تھوڑیاں ٻئیاں دکاناں کھڑے، میں انہیں گھدی آساں سودے۔ ہاں، چاہ گھن گھنساں تے انڈے گھن گھنساں، تتی تتی چاہ۔ پیسے کڈھاں کوں دکان آ وڑی ہے۔ اوئے، میݙے پیسے کتھاں ڳئے؟ اوئے یار، میݙے پیسے۔ اوئے، ودے تاں نہیں، ودے تاں نہیں ودے۔ اوئے یار، میݙے پیسے کتھاں ڳئے؟ میکوں لڳدا ہے اوں دکان تے ڈھہہ ڳئے۔ اوں دکان تے ونڄاں پئے ہوسن، جلدی جلدی ونڄاں، متاں کوئی چا گھنے میݙے پیسے۔ ایہا دکان ہے، اتھی ونڄاں ݙیکھ میݙے پیسے پئے تاں نہیں۔ او یار، میݙے اتھی پیسے ڈھہہ ڳئے ہن۔ میکوں نہیں پتہ میݙا ویر، میں تاں نماز تے ڳیا ہاں۔ بیٹھا نہ وے، لڳ ڳیا وے۔ میں لڳا ڳیا، میݙے اتھی پیسے ڈھٹھے ہن یار، میݙے انہیں نہیں کونی۔ پئے ہوسن، ݙیکھ تے پئے ہوسن۔ اوئے میݙے پیسے یار، اے پئن چا 2000 روپیہ آئے۔ یار، میں تاں نکل ڳیا ہم، تیݙا نصیب چنڳا، میں تاں پیسے چاوݨ آیا۔ اچھا، اے پیسے ہی نہیں تے میکوں ہک چاہ دی پیالی تے انڈا ݙے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، بیٹھو، بیٹھو۔ ویڈیو بنانے کا مقصد نماز پڑھی کریں، جو نصیب ہمارا لکھا ہے ہمیں مل کر رہے گا۔ ویڈیو اچھی لگے تو ویڈیو کو لائک اور سبسکرائب ضرور کر دینا، شکریہ۔